السلام عليكم. اليوم جيت نعاود لكم واحد القصة ديال الغيرة. الغيرة وماشي اي غيره، الغيرة اللي كتجي من بعد الطلاق. يلا بقاو معايا حتى لاخر الفيديو، ولا بغيتو الجزء الثاني قولوها لي في les commentaires، وما تنساوش j'aime و partage. ونبداو بسم الله. هو معروف بالثقة في النفس، الشهامة والنخوة، معروف بكونه راجل نفسه حارة، ما يتكسر ما يتهزم، كلام الناس ما يعلى على كلامه، ومقام الناس ما يتقدم قدام مقامه. أما هي رزينة وبشوفتها الحنينة تخليك تايه في بحور العشق والأحلام الزينة، تحطها على الجرح يبرى، حادكة وقادة بقدودها، وتعرف من حروب النساء اللي يكفيها، تعبر بنادم بشوفتها خفيفة العقلية، وهدرتها نقية رزينة في الشخصية، وخاطيها العناد والصفات الواطية. قالوا رفضها وعافها وطلقها، وقسمات حتى تشعل في قلبه النار، الغيرة والهوس، وتردو من جديد على يديه كيزحف، طالب راغب في يدها. بالحب والعشق تعرفوا، وبالغرام والهوس تصدروا. اما جالس جلستو المعهودة المرزنة اللي كتشبع منها غير النخوة، قاد حواجبو الزعرين، ومرة مرة يسد عيونو العسلية. قلت ليه ماما راك عارفني يا وليدي، رجل هنا ورجل لهيه، ومريضة وما قاداش، حاسه براسي غنموت قبل ما نشوف وليداتك ونهزهم بيدياتي ونلعب معاهم، وديك الساعة حتى الا جات الموت مرحبا بها. زعما تتحاول تلعب ليه على الجانب العاطفي اللي هو اصلا ما عندوش. تقاد في جلستو وخلخل صباعو فخصلات شعرو الزعرية بعصبية، ورجع شابكهم ونطق بحة رجولية حرشة منها تبان هيبتو ونخوتو. راسي مخربق، واخر حاجة نفكر فيها هي الزواج. هز من فوق الطبيله واحد الكاس القهوة كحلة تقاد ليه مزاجو بعدا، حيت صبح مصبحه عليه امو. ورجع تقاد في جلستو ورجع مستأنف كلامه بنفس النبرة. عندي بزاف المشاكل في الشركة اللي في امريكا، خصني نحلهم وغنغبر حتى نصلحهم. فات قالت لي اوف بعد ارتياح، ونطقات محاولة تقنعه. وتقدر وليدي تقدر تخلي مامتك بوحدها مريضه، اللي منوضني ما نوض، رجلي ضراني ومرضي هازه فوق جهدي، على الاقل جيب ليا شي وليه تقابلني حتى تجي. شاف فيها بنظره حادة ونطق انا تزوجت، كيفاش غنعيش انا لهيه وهي هنا؟ نطقات بالزربه باش تقنعو، عندك مده لهي ومده معاها، وهي ببنت ما تهز الراس ما تهز العين، طايعه وخاضوعه وتسمع الهضرة وغينيه ودريويشه كي خواتاتها، ما تطمع لا في برا لا في وريقات. ما عزيزش عليه يكثر في كلام العيالات، معروف بكلامه الثقيل وتفكيره الدقيق، معروف بذكائه وكيفاش يخرج راسو من المشاكل بلا صداع. شاف فيها كيحاول يلقى حل وسطي يرضيهم بزوج، ونطق الا جبتي شي وحده غادي غير تعدي عليها، حيت انا ما باغيش وعمرها تكون معايا، تزوجي بها انتي. نطقات بالزربه صافي يا ولدي غنجيبها وعقد عليها وخليها معايا، وانا متاكدة غتولفها وديروا وليداتكم. دراتو في راسو بكثرة اللغة، نجمع وقفتو ونطق بحا ديالو الفخمه والنادره، ديري اللي بغيتي. هز قهوتو منها وخرج مخليها. عيطات على الخدامة جات معاوناها تنوض وتشد فعكازها. خرجت من ديك الجليسه الصغيرة وبانت جرده كبيرة تتوسطها نافورة مياه كبيرة داير بها شجرة الزيتون الخضر، زايدها جمالية ورونق اللي تيعطي الراحة للشوفه. تتهز عينيك كتبان لك فيلا مقاده بطريقة عصرية مكتوب عليها اليعقوبي. لبست جلابتها بالخف، ساعدتها الخدامة وخرجت عند الشيفور. جالسة في اللوطو تتسنى ولدها يجي، تتهز رجليها بتوتر خايفة يخوي بها وما يجيش. ما ارتاحت ورخفت النفس فيها حتى شافتو طلع حداها، راه دخل الباب وهاز تليفون. وقفات لوطو ونزل الشيفور حاني راسو، حل ليها الباب وعاونها حتى شدات فعكازها ومشى حل هو اللي تيشوف في هاد البلاصة باحتقار وما عجبو حال وغي كيتنفخ. ونطقات وهي تجهة الكوافور وتتشوف في الشيفور: جيب لي ولدي ديك التقديه اللي في ال coffre وتبعني. الشيفور: هي الاولى مدام. مشى جبد التقديه اللي موجداها من البارح وتبعها هي اللي دخلت لواحد الدويره صغيرة على قد الحال، باب ديال العود مهرس شوية بجنابو، فران محمحم ملاصق مع حمام تقليدي بسيط وصغيور. دقات في الباب دقات خفاف، ما دازوش ثواني ثقيلة تفتح الباب من طرف رجل كبير في العمر، شاد في عكازو وفي يدو التسبيح وعلى شفايفو ابتسامة وهو يقول: مرحبا بكم، نهار كبير هذا ملي هنا دخلتو، زيدوا زيدوا مرحبا بكم. لاله حليمة ترحب بك الجنة سي محمد. دخلوا من واحد الدخيله صغيرة حتى بانت دويره صغيرة متوله على حقها وطريقها، كلشي في بلاصتو محطوط، متوسطاها جليسه بسديدرات خفاف وطبيله فوق محطوطة فوقها صينية فيها براد ديال اتاي بكيسانو. محمد: قبلوا علينا سيادنا. جالسة تدور في عينيها وتتشوف النقاوه تتشعشع من المكان، واخا صغير وما مصلوحش الا انه متيول ومريح في الشوفه. حطات عكازها حداها وحتى هو جلس حداها تيخربق في تليفونه، والحاج مشى يوصي بناتو بثلاثة يوجدوا الضيافة اللازمة. رجع جلس كيتبادل اللغة مع لاله حليمة. اما معتصم مرة مرة يطلع عينو فيهم ويرجع للتليفون. ايوا اش غنقول لك السي محمد، بلاش كنت عارفني علاش جاية. جيت بغيت نخطب لولدنا معتصم البنيته اللي باقا عندك، من بعد ما البنيتات كاملين مشاو لديورهم. حنا نعرفوك وتعرفنا من زمان قبل ما يموت سيدي عبد القادر الله يرحمه، وعارفينك وعارفني. سمعتك راجل مزيان مربي بناتك على الدين والتاويل والتربية الصحيحة المعتبرة، كبروا قدام عويناتي قبل ما نتزوج. تبسم محمد من كلامها حتى بانوا التجاعيد وجهه كتر ونطق بفرحة باينة في عينو: ربي يخليك لاله حليمة، حتى حنا عارفينك ظريفة وبنت الناس. قالت ليها: غتولي بنتي اللي ما عنديش، غتولي مرت وليدي. معتصم غيمشي لامريكا، عنده مشكل في الشركات اللي تما خاصو ضروري يحلو، وانتي غتبقاي مع ميمتك واخا. هزات راسها تباطؤيا وتبسمات. رجعات ليها لاله حليمة الابتسامة ونطقات بهداوه: ايوا سيادنا، انا نعيط لولدي نقراو الفاتحة، وبعد غدا ان شاء الله نجيبو لك باش تمشيو تكتبوا كتابكم. تيدور باب الدار ويديه كيخلخلهم في شعرو بعصبيه ويرجف كاتم عصبيته. ما على باليش بهاد الزواج، قال لمو بالانجليزية حيت اصلا مو كتعرف كلشي، كتعرف زعما جميع اللغات. قال ليها: ما على باليش بهاد الزواج، انت عارفه اني باغيك انتي، هادشي بزز عليا، ما باغيش هاد الزواج وما مقتنعش به، وعمري غنقتنع به، عمري غنبغي وحده من غيرك انت اللي كاينه. انت اللي كاينه. قال الحبيبة ديالو القديمة ما على باليش بهذا الزواج، انت عارفاني باغيك انت، هادشي بزز عليا، ما باغيش هاد الزواج وما مقتنعش به، عمري غنقتنع به، عمري غنبغي وحده من غيرك، انت اللي كاينه وما كاين اللي غتاخد بلاصتك. كون شفتيها ما دويش، حالتها حاله، ما عرفتش الوالدة اش عجبها فيها، ما تتهزش فيا راسها، دايرة فيها حشمانه وعفيفه، لابسه بيجامه حمراء غا فخره وزندات اصلا بزواجها بطلاقها. على اخر يوم معتصم ليعقوبي يتزوج هزيه كملات. وقفات وراه تتصنت، ما فهمت والو من كلامه، من غير ملامحه اللي دققات فيها عرفاتو نافر ومكره. قطع التليفون ودار شاف فيها مخنزر، عطاتو بظهرها باللي ما تناقشو تربيتها وعارفه لهضرتها غيتفرقع عليها. اللهم سيسو تلقى دارهم تما ما يجيب حد خبرهم ولا يدي بلاهم. لاله حليمة تبعني يا وليدي الله يرضي عليك. زعف غي طرطق وجهه حمار تسير، استغفر ربو وتحرك برزانه كيهدن راسو. جالس حدا مو ساكت، كل ما هز راسو فيها كيزيد ينفر وحاقد. شاف مو كيسول راسو واش عمية ولا ما عندها ذوق. تأمل في العروسة مدة طويلة مثبت فيها الشوفة، الجلدة على العظم، لا صدر لا منظر، قدامها مشققين سمرة بزاف ووجهها داخل والحناك غارقين، غير الملامح اللي فيها بارزين، عيونها بنيين غامق والشفران كيوحل كتاف كوحل كتاف وطوال باينين، والحجبان من عند الله متراسين، والخلفة الشعر من جبهتها طالة كثيفة وقوية، شعرها تيبان كتير وقوي، ابيض عينيها وسنانها لؤلؤيين هما اللي بيضين فيها. ما حملهاش، هزت راسها شافت فيه وجات عينو في عينيها، عند بالها كيتأملها. تبسمت بحشمة وحنات عينيها للأرض مزنقة. دور راسو بسخط، عينو في مرايا متوسطة مقابلة معاه، تأمل ملامحه يتكبر، عيون عسلية، شعر أشقر بيوضة وعضلات رجولة كيفوح بكل تفاصيله. فاق مساوتو على صوت محمد اللي سولو: ايوا اولدي شنو بالك بنتي، ها هي قدامك. بلع الغصة في حلقو بابتسامة صفرا، نحنح: مادامني عندك وفي قلب دارك الا وراه غاية باينة. لاله حليمة طبطبات عليها بنوع من العنف متوترة: ولدي كيهموه الاخلاق والتربية الصالحة سي محمد، وبنتك من بين كل البنات جمعت هاد الصفات وبيهم تميزات. كيخنزر بعينيه محمد: ايوا ما قلت عيب. لاله حليمة: انا باغا نفرح بولدي في اقرب وقت، بغيت ضريب صداق من هنا سيمانه وتدخل لدارها ان شاء الله حتى العطلة يرجع ونعرسو. سكتات تدور عينيها غافله عليه هو للدار، عندها دوره كاملة مخرج فيها عينيه. زربت عليه عيون الاب بالفرحه دمعات، وشكون ما يبغي يتناسب مع اليعقوبي. تقرات الفاتحة، شاف معتصم في ساعته ووقف: غتسمحوا لي غير خصني نمشي لخدمتي مزيره بزاف. حليمة وقفات ما راضياش، كانت مازال باغا تطول وتقرقب لنا بابتسامة مدوده عليهم. سلمات وقفت عند عروستها اللي اختارت، دوزات يدها على حنيكاتها بحنان: تهلاي في راسك بنتي. شافت فيهم: ايوا نخليكم فرحة الله. خرجت وراه تتزرب في خطاويها، ركب اللور حداها والشيفور سابق. هي ساكتة تتوجد باش غتجاوبو، عارفاه غيتفركع عليها. حبس الشيفور قدام باب الدار بلي ما تشوف فيه، نزلات زاد حل الباب منفخ عليه. دخلت للصالة تحيد شعرها على راسها، جلسات فوق الفوتويات الفخمة اللي مفرشاها بالبلدي بالمبرة الحرة، مزيج بين الازرق الفاتح والبيج بثريات كريستال. دخل موراها بشوية وخنزر، عينيه حمارو، تكا على الحيط جنب الباب مكروازي رجليه، دوز يدو على لحيتو، يلا غينطق سبقاتو. ها السخط ها الرضا وانت واللي بغيتي. بلع ريقو مبسم ابتسامة صفرا. اولا شكون قال لك كيهموني الاخلاق وماشي الزين؟ ربعت يديها هازه حاجبها. وشنو باغي لفعه كرطيطه دخل بيني وبينك وتسممك عليا؟ انا باغا ليك بنت الترابي والاخلاق والدين. ضحك بالفقصه. ودوك الاخلاق ديرهم في كاغيط ولوحيهم. واش اخلاقها غيخليوني نمشي نمسي ونصبح عليها؟ واش اخلاقها هما اللي غيوقفوا معايا؟ واش اخلاقها هما اللي غيخليوني نتباهى بها قدام الناس على انها مرت السي معتصم اليعقوبي؟ انا باغي لي تليق بقامي، تكون مفلسه ما عندي امها ملا انا نربيها على يدي ونرجعها للطريق. شافت فيه بخيبه. ناقصك بزاف اولدي باش تفهم الدنيا، والبنت هي اللي غتزوج بيها ويديك فوق راسك. دور عينيه بغيض اللي فراسو تقاد فوق وقفتو طالع لغرفتو ببرود. بغيتيها تحملي مسؤوليتها راسها. والله يا وليدي تا هي اللي غتليق ليك، وان شاء الله دير عقلك. زين لي زين زين الفعايل. في دار محمد دايرين بها خواتاتها، في بيتها كل وحده من جهة، قرب ليها في الملامح وحتى في اللون، غير هما عامرات ومنقادات، ولكن هي اللي مسراره فيهم. غيتا بالفرحه مقابله معاها في السرير. ناري يا اختي انا فرحانة ليك، ربي جاب لك سيد الرجال، اش منك يا همه واش منك يا وقفه. فاطمة تتلعب في شعرها وهي متكيه على كتافها فرحانة تتصنت ليهم. ان شاء الله سعدك حسن من سعدنا، تفرحي وتهناي وتعيشي في الهز والهنا. سعاد مسكينه ما تتجاوبهمش، كتفكر في هاد الزواج اللي جا على غفلة واللي غيبدل حياتها. تبسمات بامل فرحانة، ملامحو تتجي في بالها غاجبها بالجهد. نطقات برزانه وتباتها. البنات انا فرحانة والسيد عاجبني وما فيه ما يتعب. تقدت في جلستها، ولكن ما تتشوفوش باللي هو فايتني في الزين. سمو عالي ربي عطاه في الجاه والمال، وانا بحشمه ما نتقانش قدامه. ليعاتها فاطمة بقرصه، شدات في خادها مغوته. جمعي راسك وكوني لاله ومولاتي، وعمرك طيحي منك ولا تنقصي منك، ربي خلقك وزينك في احسن صوره، نقصك غير تهلو. نعمه بخجل. صافي فهمت، ولكن اللي كاين قلتو واللي ما قلتوش غيقولوا غيري. فاطمة بتباته ورزانه. ما تبقيش حاقره راسك، قد ما عطيتي قيمة لراسك تتعطاك. والزين زين العقل والفعال والقوال، ماشي زين الفصاله اختي. وزيدون انتي باقا صغيرة ويلا عندك 17 عام، مازال تكبري وتزياني، ولا البشرة راه غير اختلاف بسيط ما جاب. داز اسبوع على قدوم وساق، خواتاتها الخبار ما خلو بها قصريات وصفات تهلاو فيها فرحانين ليها وبيها، تهزوها من عندهم. قايمين بيها وما مقصرينش. اليوم نهار العقد والغاشي شي غادي شي جاي للدار اللي واخا على قد الحال وصغيرة تساع في القلب. الخبر داعت وشاعت، القريب والبعيد وصلاتو الخبر. شكون ما كيعرفش معتصم اليعقوبي الرجولة في الاقوال والفعال. غادي يتناسب مع محمد وشكون نعمه ديك الصميمه. كاينه اللي ندبات وجدبات حناكها، وفي الاخير قاعها على الارض حطات وقنعات وقالت الله يعطينا زهر الخايبات. في حمام اللي كراتو خت نعمه كامل خايفة على اختها، وتعاود وتقول ردوا البال راه زهر بنتي زين ولا ما جات بالعين الحسد تجي في السحور. بنادم يدير يدو في يد الشيطان. حكوها وكسلوها وبالتبريمه تهلاو فيها. خارجين مزنقين في جليليبات الشيبيه مطرزه ورجيلاتها المقلمين في التقشيرات بيضين، نيفها منكاد ورموشها باقيين فازكين بالشال بيض مبين موريتها حروفها سبحان من صورها. حشمانه تمشي بالرزانه والتباته حانيه راسها. خواتاتها كيصليو على النبي، فورماتهم عامرة وطوالات، مشيتهم تتخلي اردافهم تهز اليمين والشمال. اللي شافهم كيحوال في الجلال بايفازي. وصلوا للدار اللي تتنغل بالعائلة اللي مصدومة ما متيقاش. بالزغاريس ضيفوها حاميينها للشطيح كيباركوا ليها وهي حشمانه وفرحانه. في منزل يعقوبي لاله حليمة تتمشي وتجي تالفه مع حوايجها، غادا جاية تتقلب في الكادويات وتغلف من هنا ومن لهيه وتوجد قفاطنها من لهيه. جلسات شاده راسها تلفات وتهشرات. وصلت 12 بيلاد النهار عاد نازل ستين العريس ما مسوق ما هزهم، تيتكسل صدرو العريض عريان مزخب مع الظل، لابس سروال survêt بيض وسبعان رجلو نقيقيين ورديين في كلاكيطه سوداء، تيخلخل صباعو في شعرو. قصد الكوزينة اللي متوله عصرية باحدث الاجهزة، تطز القهوة في الماكينة الخاصة بها تيعصر كويس. هزو دق منو من غمن، توجه لحدا مو جلس بشوية عليه تيشرب من قهوته ويشوف تليفونه اللي كيفيفري message مورا message. خنزرات فيه بنمره حادة، ناد بحنكها بغديده ويلي وحدي واش هادي حالة عريس. هز راسو فيها بشوية تبسم، تبانو سنيناتو المقادين تيلمعو والغمازه في حنكو. ياك انتي اللي باغاها، ايوا مبروك ما درتي. هزات حوايجها باستغراب مبهوضه فيه، جبدات بلغتها زفتها عليه غافله جاتو العنق. غمض عينيه بعصبيه واضحة، بالع مرارة الغصة في حلقو، كيصبر راسو ويدير بحساب المرش اللي جابتو للدنيا، المرا اللي جابتو للدنيا وسهرات عليه. عاد على شفايفو وزير قبضة يديه كار حالو واللي وصل ليه. وقفات عليه بطولها المتوسط، شعرها الاحمر خارج من شالها، فصلتها زوينة واخا في العمر كبرات، وبعد التجاعيد حدا عينيها زادو وطاحو بسبب عصبيتها عليه. عاقده حواجبها وجامعة غوبشتها فيه بصوت عالي نهضات فيه غاتنوض من قدامي تجمع راسك راك عريس واليوم غتكتب كتابك كتفهم، ماشي تبقى ترد عليا تتسكت ليا القلب. وقف بقفزه بفقصه غياكل ريتو معاها. وما بقيتش فيك انا، ما بقيتش فيك انا اللي غترتقي لدير امي العروق والمروره دراسي. واش عميتي ولا تتعامي؟ واش سحرات ليك ولا تخطيتي شي حاجة؟ ضرب بركله طبله الزاج حداه تتشتت وزاجها تسلع. انا ما باغيش وما باغيش والعادة وما باغيش ديك العزيه تسرك معايا الاكسجين. دوزات يديها على وجهها تفقسات تباقي ما قدات ودموعها نزلوا على خدودها. جلسات على تطلق راسها بين يديها تتبكي وتشهق. ايه ولدي وربي وكبري وخلقي، قطعي لحمك وكرشك وحوزي وخمسي عند اللي يسوى واللي ما يسوى باش تكبري الراجل تيولي كتافو كبر من كتافك، يولي يغوت ويهرس عليك في القش. اوف مفقوسه ومقهوره تتحك ليه على الدبره. واخا اللي بغيتيها غتكون، ولكن كنعاود نفكرك تحملي مسؤوليتك. طلع لبيتو، زاد حل الباب، هز تليفونو بالخف مدور للمحامي الخاص به. وجدتي الورق اللي طلبت؟ مزيان صافي، صيفطو مع الشيفور اللي يكونوا عندي. OK. قطع متنهد وجلس يحك لحيتو وكيضرب ويقيس والف حساب وحساب فراسو. دخل الحمام ودوش يوجد باش يتجنب يعصب اللي ولداتو وتكرفصات عليه مهما كان راها مو. وصلات 19 العشية نيشان راسها. والله يا وليدي تا هي اللي غتليق ليك، وان شاء الله دير عقلك. زين لي زين الفعايل في دار محمد دايرين بها خواتاتها في بيتها، كل وحده من جهة قرب ليها في الملامح وحتى في اللون، غير هما عامرات ومنقادات، ولكن هي اللي مسراره فيهم. غيثه بالفرحه مقابله معاها في السرير. ناري يا اختي انا فرحانة ليك، ربي جاب لك سيد الرجال، اش منك يا همه واش منك يا وقفه. فاطمة تتلعب في شعرها وهي متكيه على كتافها فرحانة تتصنت ليهم. ان شاء الله سعدك حسن من سعدنا، تفرحي وتهناي وتعيشي في الهز والهنا. سعاد مسكينه ما تتجاوبهمش، كتفكر في هاد الزواج اللي جا على غفلة واللي غيبدل حياتها. تبسمات بامل فرحانة، ملامحو تتجي في بالها غاجبها بالجهد. نطقات برزانه وتباتها، البنات انا فرحانة والسيد عاجبني وما فيه ما يتعب. تقدات في جلستها، ولكن ما تتشوفوش باللي هو فايتني في الزين، سمو عالي ربي عطاه في الجاه والمال، وانا بحشمه ما نتقانش قدامه. ليعاتها فاطمة بقرصه، شدات في خادها مغوته، جمعي راسك وكوني لاله ومولاتي، وعمرك طيحي منك ولا تنقصي منك، ربي خلقك وزينك في احسن صوره، نقصك غير تهلو. نعمه بخجل، صافي فهمت، ولكن اللي كاين قلتو واللي ما قلتوش غيقولوا غيري. فاطمة بتباته ورزانه، ما تبقيش حاقره راسك، قد ما عطيتي قيمة لراسك تتعطاك، والزين زين العقل والفعال والقوال، ماشي زين الفصاله اختي. وزيدون انتي باقا صغيرة ويلا عندك 17 عام، مازال تكبري وتزياني، ولا البشرة راه غير اختلاف بسيط ما دا ما جاب. داز اسبوع على قدوم وساق، خواتاتها الخبار ما خلو بها قصريات وصفات تهلاو فيها، فرحانين ليها وبيها، دهزوها من عندهم قايمين بيها وما مقصرينش. اليوم نهار العقد والغاشي شي غادي شي جاي للدار، اللي واخا على قد الحال وصغيره تسع في القلب. الخبر داعت وشاعت، القريب والبعيد وصلاتو الخبر، شكون ما كيعرفش معتصم اليعقوبي الرجولة في الاقوال والفعال، غادي يتناسب مع محمد وشكون نعمه ديك الصميمه. كاينه اللي ندبات وجدبات حناكها، وفي الاخير قاعها على الارض. وهبطات وقنعات وقالت الله يعطينا زهر الخايبات. في حمام اللي كراتو خت نعمة كامل، خايفة على اختها وتعاود وتقول ردوا البال راه زهر بنتي زين ولا ما جات بالعين الحسد تجي في السحور. بنادم يدير يدو في يد الشيطان. حكوها وكسلوها وبالتبريمات تهلاو فيها. خارجين مزنقين في جليليبات الشيبيه مطرزه ورجيلاتها المقلمين في التقشيرات بيضين، نيفها منكاد ورموشها باقيين فازكين بالشال البيض مبين موريتها حروفها سبحانه من صورها. حشمانه تمشي بالرزانه والثباته، حانيه راسها. خواتاتها كيصليو على النبي، فورماتهم عامرة وطوالات، مشيتهم تتخلي اردافهم تهز اليمين والشمال، اللي شافهم كيحوال في الجلال بايفازي. وصلوا للدار اللي تتنغل بالعائلة اللي مصدومة ما متيقاش، بالزغاريت ضيفوها حاميينها للشطيح، كيباركوا ليها وهي حشمانه وفرحانه. في منزل يعقوبي، لاله حليمة تتمشي وتجي تالفه مع حوايجها، غادا جاية تتقلب في الكادويات وتغلف من هنا ومن لهيه وتوجد قفاطنها من لهيه. جلسات شاده راسها تلفات وتهشرات. وصلت 12 بيلا النهار، عاد نازل ستي العريس ما مسوق ما هزهم، تيتكسل صدرو العريض عريان مزخب مع الظل، لابس سروال survêt بيض وسبعان رجلو نقيقيين ورديين في كلاكيطه سوداء، تيخلخل صباعو في شعرو. قصد الكوزينة اللي متوله عصرية باحدث الاجهزة، تطز القهوة في الماكينة الخاصة بها تيعصر كويس. هزو داق منو من غمن، توجه لحدا مو، جلس بشوية عليه تيشرب من قهوته ويشوف في تليفونه اللي كيفيفري message مورا message. خنزرات فيه بنمره حادة، ناد بحنكها بغديده ويلي وحدي واش هادي حالة عريس. هز راسو فيها بشوية تبسم، تبانو سنيناتو المقادين تيلمعو والغمازه في حنكو. ياك انتي اللي باغاها، ايوا مبروك ما درتي. هزات حوايجها باستغراب مبهوضه فيه، جبدات بلغتها زفتها عليه غافله جاتو العنق، غمض عينيه بعصبيه واضحة بالع مرارة الغصة في حلقو، كيصبر راسو ويدير بحساب المرش اللي جابتو للدنيا، المرا اللي جابتو للدنيا وسهرات عليه. عاد على شفايفو وزير قبضة يديه كار حالو واللي وصل ليه. وقفات عليه بطولها المتوسط، شعرها الاحمر خارج من شالها، فصلتها زوينة واخا في العمر كبرات، وبعد التجاعيد حدا عينيها زادو وطاحو بسبب عصبيتها عليه. عاقده حواجبها وجامعة غوبشتها فيه بصوت عالي نهضات فيه غاتنوض من قدامي تجمع راسك، راك عريس واليوم غتكتب كتابك، كتفهم؟ ماشي تبقى ترد عليا تتسكت ليا القلب. وقف بقفزه بفقصه غياكل ريتو معاها. وما بقيتش فيك انا، ما بقيتش فيك انا اللي غترتقي لدير امي العروق والمروره دراسي. واش عميتي ولا تتعامي؟ واش سحرات ليك ولا تخطيتي شي حاجة؟ ضرب بركله طبله الزاج حداه تتشتت وزاجها تسلع. انا ما باغيش وما باغيش والعادة وما باغيش ديك العزيه تسرك معايا الاكسجين. دوزات يديها على وجهها تفقصات تباقي ما قادات ودموعها نزلوا على خدودها. جلسات على طلق راسها بين يديها تتبكي وتشهق. ايه ولدي وربي وكبري وخلقي، قطعي لحمك وكرشك وحوزي وخمسي. عند اللي يسوى واللي ما يسوى باش تكبري الراجل تيوليو كتافو كبر من كتافك، يولي يغوت ويهرس عليك في القش. اوف مفقوسه ومقهوره تتحك ليه على الدبره. واخا اللي بغيتيها غتكون، ولكن كنعاود نفكرك تحملي مسؤوليتك. طلع لبيتو، زاد حل الباب، هز تليفونو بالخف مدور للمحامي الخاص به. وجدتي الورق اللي طلبت؟ مزيان صافي، صيفطو مع الشيفور اللي يكونوا عندي. OK. قطع متنهد وجلس يحك لحيتو وكيضرب ويقيس والف حساب وحساب في راسو. دخل الحمام ودوش يوجد باش يتجنب يعصب اللي ولداتو وتكرفصات عليه مهما كان راها مو. وصلات 19 العشية نيشان، جالس حدا مو تيسوق حال الشرجم مخرج يدي ما مسوقش بحال الا غادي غير يتسارى. حداه ميمتو بجلابه الحرير الحر مطرزه بالصم، هي لالا، ودايره شال بالكرونه مبينة شعيرات حمرين، السر طايح عليها بالفرحه. موراهم pick-up كبيرة فيها الدقايقيه بالضيافر والكادويات. استقبلوهم في الباب اب نعمه ورجال خواتاتها. من بعد ما داروا صدقه بنهار توزو فيها النساء والرجال القبيلة والمعارف، بقات غير العائلة القريبة. نعمه تطل من الشرجم غتموت بالفرحه، تتشوف الضيافر والكادويات. دخلت عندها بنت خالتها بلا ما تدق، كانت لابسه كسوه حمراء قصيرة حتى للركبه، صابغه شعرها بالاشقر وصابغه مقشره في الضفران، حاسه بجنابها، كابره في المدينة بيضة بلقه، شاده تليفون انفينيكس وتتعوج، الحسد من عينها تيطرطق، غليظة وعامره، شي عطاتو قالت لها شي عطاتو وشي زواتو، والله يعطينا زهر الخايبات ما عرفت اش عجبو فيك. طلعاتها ونزلاتها زرقاء ملطه فراكه، ما يفرز حد وراك من قدامك، بيني وبينك واش هو عور. تبسمات باستهزاء ملي ما جاوبتهاش. تنهدات نعمه تنهيده ديال القلب، عينيها عمرو بالدموع كتقاومهم ما ينزلوش ويطيحوا من هيبتها. بلعات الغصة والكلام المسموم اللي تغرس في قلبها. كتابات جاوباتها الخيوبيه في القلب، وانا الحمد لله قلبي زوين ونيتي زوينة، داكشي علاش شفت في stage مبتسمة. ربي رزقني بسعد زوين وكامل مكمول، صاينه راسي وعرضي في التربية والحداكه في الصواب والكلمة الحلوة، راضي وقانعه باللي عطاني ربي. ما رضاتش من كلمها، النفسية كتطلع وتهبط بالغيره. ضحكات بالقهره، تقادو الكتاف تا ولات المعزه تقابح مع لالاها، ولكن عقلي عليها مزيان، مازال ليام الدور. وعينيه تفتحوا وديك الساعة يطوال ويعجبك. خرجت زاد عليها الباب، غمضت عينيها سامحه للدمعه تنزل وتاخد الطريق على خدها. تنهدات واقفة قدام المراية الطويلة لاصقه في البلاكار، قفطان زرق مطرز في الصقلي الحور مع شال بيض خفيف على شعرها المقد بالسيشوار، عكر احمر مكياج خفيف. تدق الباب ودخلت اختها فاطمة. اش منك يا روايح، بقفطان خضر منبت بالعقيق، سمرة بحال نعمه غير هي عامرة وفورمتها مخدومة. طلعاتها ونزلاتها مبتسمة، الله يحجبك، يلا نمشيو راه كلشي واجد. تنهدات وكرشها حساتها تسرات بصوت خافت، ما كرهتش ما يشوفني حد. هزت حواجبها مخنزره فيها، علاش؟ بلعات ريقها غير حشمانه، والله ها هي العروسة غاده، ها هي العروسة جاية بتجري، واضح في عيونها. غير شوفي كي ديري. فكات الغباشه مبسمة ليها، واخا اختي اللي ريحك نديروه، يلا قدامي. داتها للصاله. اللي جالس فيها معتصم مكره، دوخوه الروايح الكثيرة، ضروه في راسو حداه راجل فاطمة. السمر وطويل وعريض مقلدم، يديه حارشين بالبني والمرطوب، لابس قميجة بيضا وسروال كحل. وفي الجنب الاخر راجل ختها توليا، رقيق وبيض وقصير، بجوجهم كيحاولوا يشريو المعرفة معاه. ضروه في راسو الهضرة بزاف مرضاتو، تيجاوب لا تنشوف. حل الصدفة الفوقانية تخنق بين ما لالا حليمة محيحة الشعبي مع العيالات في الصالة الاخرى. ما حسش باللي داير به مسلوب الارادة، ساهي معصب غارق في افكارو، ما عرفش كيفاش وقع وكيفاش هادي اللي قدامه ولات سميتها من سميتو. بزاف د الهضرة واحله في حلقو تيزنز، هدا على شفايفو غيحماق. كيتفكر سخط مو كيتبت، اما يقلب الزبل كله على راسهم. حط راسو على لافافو تينهج مزير. رجعت لبيتها مع اختها فرحانة والضحكه واصله لفين وفين. جلست على سريرها تتشوف واش نسات شي حاجة ما جمعاتهاش. تبسيمه رزينه مزينة وجهها. بنتي الزينة جلست حداها لاله حليمة وجبدات من صاكها علبة سوداء، حلاتها كانت فيها عقد الذهب الحر بجوهرات خضرين مع حلقاته. هذا cadeau دارسك مني، نبغيك ابنتي تكوني صباره وتقبلي بهبال ولدي. حنات راسها حشمانه. ايوا لهلا يحاشمنا خالتي حليمة. طبطبت على ظهرها. خالتي ثقيلة، قولي امي حليمة. يلا بنتي الا كنتي واجدة نمشيو. مشاو، ركبات حداه متوترة تتلعب بصبعها وخاتم ال mariage الذهب الابيض simple مزين صبيعاتها. لبساتو فاش شافت حوايج الدهاز اللي جابو ليها حنات راسها كتشوف في رجليها. مده مركزه الشوفه والو ما كتبان ليه فيها حتى حاجة. بدا تيشوف فيها السي العريس والو ما كتبان ليه فيها حتى حاجة زوينة. ريحتها الخفيفة عجباتو، زعجاتو وضراتو فراسو. شاف من المراية بانت له مو راكبه مع الشيفور ساكت مخرج يدو من السرجم. ريحتو الرجوليه المجهده من اغلى وافخم الماركات تمجت بعطرها الرخيص في ثمنه الخفيف في ريحته. انتبه لسيارة الشيفور مبدله الطريق للطريق الرئيسي اللي كيدي المدينة. حرك راسو بلي لا حول ولا قوة الا بالله. من نيتها لا، واش من نيتها كتظن بلي غيتقرب منها؟ واش هو مشوق في العيالات في الزمان؟ المهم وصلوا لبيتهم وبقاو واقفين. بقى كيشوف فيها وقال ليها جلسي. بقات تشوف فيه ما فهماتش كيفاش جلسي. قال لها مالكي سمكة ما كتسمعيش، قلت لك جلسي. وجلسات وبقات كتشوف فيه وهو يفرقع الرمانه. قال لها شوفي يا لاله، انا هاد الزواج ما على باليش به. هو جبد الوراق وحط الستيلو. قال ليها غادي تسني هنايا، راني ندير لك واحد الثمن بسيط يجي معاك. بقات كتشوف وعينيها غرغرو، قلبها بغى يوقف. كتشوف دوك الوراق والدمعه سايله. ولكن انت ما شرحتي لي والو. هو بقوة الفقصه صرفقها، ومن بعد قلبها بغى يسكت. قالت ليه من بعد ما حبسات البكا ووقفات وتنهدات تنهيده كبيرة. قالت ليه صافي واخا، انا عارفه مقامي ماشي من مقامك، لوني ماشي بحال لونك، يعني ما بيناتناش مقارنة، ولكن ما فكرتيش في الناس اش غيقولوا؟ انت سكتي. قالها سكتي انت راكي كافياك انك تزوجتي بالسن معتصم. يعني هاد الكلمة باركه عليك. اشنو غيقولوا ليا انا اللي مشات ليا السمعة ديالي؟ بقات كتشوف والدمعه حبساها وعينيها مزنكين. قال ليها راه الحاجة الوحيدة اللي صبرتني هاد الايام كلها هي السخط ديال الوالدة والرضا، وما غنقبلش نديه بسبب دنجاله كيفك، كتفهمي؟ كيغوت عروق جبهتو بانو مغدد مكشكش. هاد الورق هما علاش غتوقعي، ما كيهمنيش، ما سوقيش، شوفي اش ديري، المهم سمعتي غتبقى نقية، ما نخليش موسخ هاد الخلا توسخها ليا البرهوشه. هدرتو دخلت لقلبها بحال السم تتحفر فيها، ما رضاش تهرسات، كتحس بالخنقه والغمقه، كتحس براسها كتغوت وتجذب بالحقره اللي حساتها. بهدوء جاوباتو تتضبط صوتها، نكون كحلة فخره قلبي بيض حليب، سبحان من صورني، انت اللي الله يرد بيك ويشوف من حالك. زاد خنزيرتو نيفو تيترعد بالاعصاب، ما مستحملش الشوفه فيها، كرهنا بالغوات. سمعي هاد العزيه، عطيتك وقتي وانت تبداي تفلسفي عليا، بلعي لسانك. الى هنا غنكون ساليت الجزء الاول، تسناو الجزء الثاني ان شاء الله وغادي نكمل لكم.